اینو ہیت مننگ ٹی پوسکن انگا سال نا، تو پوسکن انگا سال کل نما بھاز بھاز مبارک مرے۔ اللہ پاک آن ہندا دعا ارے کہ اللہ پاک نمے دن انگا ہزارہ سال، ہزارہ خوشیک ہندنو ارسا نصیب فرمائفے۔ مہرواناک، اینو نا اسہ گچینو سرحال اس ننا ارے کہ پوسکن انگا سال صرف اور صرف کیلنڈر ٹی تینا اسہ صفحہ اس تبدیل کننگ نا ہیت مفک، بلکہ تینا زند ءِ تبدیل کننگ نا، تینا سوچ ءِ تبدیل کننگ نا، تینا ہمو کاریم آتے پین پوسکن انگا طریقہ اٹ کننگ نا اور تینا ہدف آتے بدل کننگ نا ترتیب مریک۔ مہرواناک، ہراڑے نن ہیت کننگ ٹی ان پوسکن انگا سال نا، تو پوسکن انگا سال تون اوار اوار اسہ پوسکن انگا امید تون نن مون آ بننگ کینہ۔ نن تینا فیصلہ آتے جوانی نا پارہ ہتنگ کینہ۔ نن تینا زند ٹی بھاز انگا ہندن انگا گڑاک اریر کہ ہرا ننے مون آ پیش تمنگ کہ الیپسہ، ہرا ننے مون آ پیش تمنگ کہ مددگار افسک، ہرا کہ ہندن انگا ہیتاک اریر کہ ہراٹی ننے خوف بھاز ارے یا ننا سوچ کہ ارے نا بدل کننگ آن مالو نن بھاز سوچ خلینہ کہ دا کیو یا کپر۔ ہندا وڑ انگا بھاز انگا سوچاک ننا ارے کہ ہرا ننے اجازت تفسہ مون آ پیش تمنگ آ، ولے پوسکن انگا سال ننے دا گڑا نا اجازت ایتک۔ نن پین مون آ پیش تمن اسہ جوانو سوچ اسے تون اوار، مثبت انگا سوچ اتون اوار، پوسکن انگا کاریم، پوسکن انگا ہدف تون اوار مون آ پیش تمن۔ اچھا جی، مثبت انگا سوچ نا کہ ہراڑے ہیت مننگ ٹی، اوڑے ارے پوسکن انگا سوچ نا سرسہبی نا بارو اٹ ہیت کننگ، یعنی کہ اولیکو قدم تینا سوچ ءِ مون آ ہتنگ نا مریک۔ انسان ہرا وخت اسہ کاریم اس کننگ نا ارادہ ءِ کیکک تو ہندا گڑا ءِ سوچ خلیکک کہ ای کل آن مالو تینا سوچ ءِ بدل کیو۔ سوچ ٹی تینا ذہن ٹی تینا جوڑ کرے، ذہن آن پد اونا زی آ عمل کیک، عمل کننگ آن پد تینا گام ءِ ہرفک، ہمو گڑا ءِ کیک، ہمو کاریم ءِ کیک۔ اگہ انسان چاہک کہ تینے بدل کے یا تینا سوچ ءِ، تینا رویہ ءِ یا تینا عادت آتے بدل کننگ خواہک تو خواہ مخواہ اولیکو دے او تینا دا مچا کاریم آتا لسٹ ءِ جوڑ کیک۔ اوکان پد اولیکو دے اود فالو اپ کیک، اولیکو دے اود ہرکک، ہمو وڑ تینا کاریم ءِ کیک، تینا کاریم ءِ ٹائم آ کیک، ترتیب ایتک۔ ارٹمیکو دے ہم ہمو گڑا ءِ کیک، مسٹمیکو دے ہم ہمو گڑا ءِ کیک۔ اسہ تو اس پورا ہمو گڑا نا زی آ چلینگکک اور اوکان پد پورا شش تو ننے ہمو پوسکن انگا کاریم ءِ ترتیب تروئی مریک۔ گڑا انت مریکک کہ ننا زند ٹی، ننا سوچ ٹی، ننا ہرا کہ سوچ اوار اوار عمل ارے ننا، اوٹی اسہ مثبت انگا سوچ پیدا مریک۔ ارٹمیکو گڑا انت مریک، مستقل مزاجی ننا تیٹی پیدا مریکک کہ کنے داسہ ہمو گڑا نا زی آ ہی سلوئی ارے اور ہندن کنے دا کاریم ءِ مون آ کروئی ءِ۔ اچھا جی، پوسکن انگا سال تون اوار اوار اسہ زیباؤ پیغام اس ہندا ارے کہ ہر پوسکن انگا دے نم کہ اسہ پوسکنو موقع اس ہتیک تو تینا زند ٹی ہمیشہ تینا کہ ارے نا دا پیغام تون اوار اوار تینے دا گڑا نا اجازت ایتبو کہ ای تینا خیال ءِ تخوہ، ای تینا سوچ ءِ داسہ مثبت کیوہ، ای تینا سوچ ءِ جوانی نا پارہ ہتیوہ اور ای تینا کاریم آتے سرسہبی تون اوار چنکا چنکا کاریم آتیان شروع کیوہ۔ اچھا جی، پوسکن انگا سال ننکہ پوسکن انگا سال ہرا ہدف آک مروئی چاہیے، ہرا کاریم آک ہمو مروئی چاہیے کہ ہرافتے نن پوسکن انگا سال ٹی کننگ کین۔ تو اولیکو گڑا تو دا ارے کہ تینا حقیقی انگا ہدف آتے جوڑ کبو، یعنی کہ تینا حقیقی انگا کاریم آتے ہرا کہ بامقصد ہم مریر، ہرا نا نمے خبر مرے کہ ای وخت تون اوار اوار ہرا کاریم ءِ جوانی اٹ کننگ کیوہ اور کنا ہنر تون اوار ہرا کاریم کنکہ جوان ارے۔ مطلب ای اگہ سوچ خلیو کہ کنا شوق پین گڑاسے نا ارے اور ای خوانانٹ پین گڑاسے ٹی، ڈگری ای پین گڑا ٹی حاصل کرینٹ، کاریم ای پین گڑاسے ٹی کننگ اٹی اٹ، تو دا مسہ مسہ جاگہ غا کنا دماغ کہ ارے نا تبدیل مریکک۔ ہندن انسان ءِ ہرا گڑا نا شوق مرے، ہموٹی خوانے، ہموٹی ڈگری حاصل کے اور ہمو کاریم ءِ ہی تینا بزنس جوڑ کے اور تینا نوکری ہم ہموٹی کے، تو گڑا دن انگا بندغ ہمیشہ کامیاب مریک، ہمیشہ سرسہب مریک۔ ارٹمیکو گڑا انت اس ارے کہ تینا زند ٹی ہمیشہ 20 منٹ خواہ مخواہ تینا ذات ءِ تروئی ءِ، ہراٹی نمے ورزش، ایکسرسائز، دا گڑاتے نمے کروئی ارے۔ تینا مچا دے ئنا، دم درینگوکا دے ئنا، تینا مچا کاریمی انگا دے ٹی صرف اور صرف 20 منٹ تینکہ کشوئی ارے، ہراٹی نم تینے ورزش نا پارہ ہتیرے، ہراٹی نم تینے کہ ارے نا چرینگ نا پارہ، واک نا پارہ ہتنگ کیرے، دا گڑاتے نمے لازمی کروئی ءِ۔ اچھا، پوسکن انگا سال نا کہ ہرا ننا سرسہبیک اریر، او ہرا وڑ مروئی چاہیے؟ تو پوسکن انگا سال نا اگہ سرسہبی نا ہیت مننگ ٹی کل آن بھلا ہیت دا ارے کہ نن تینا ہرا کہ گدرینگوکا ننا سال ارے، اوٹی ننے آن انت غلطیک مسنو، اوفتیان سبق حاصل کین اور داسہ تینے بہتر کننگ نا، پین جوان کننگ نا کہ ہراڑے کنے اولیکو مالو نا سال ٹی، گدرینگوکا سال ٹی غلطی مس، داسہ ای او دہرائفپر اور دا وار ای بہتری نا پارہ کاو۔ ارٹمیکو ہیت انت اس ارے کہ چنکا چنکا کاریم امر کہ پاٹ نا، چنکا چنکا سرسہبی تیان تینا بھلا سرسہبی تے نم خننگ کیرے۔ منفی انگا سوچ ءِ تینا ختم کروئی ءِ ننے اور مضبوطی تون اوار اوار ہرا گڑا نا منصوبہ بندی کرینن، ہرا گڑا ءِ سوچ خلکنن، ہمو کاریم ءِ جوانی اٹ کروئی ءِ اور مستقل مزاجی، ولدا ہمو ہیت بس کہ مستقل مزاجی امر کروئی ءِ کہ اسہ کاریم ءِ اگہ نم لکھانورے اود شش تو خواہ مخواہ شش تو اود نمے کروئی ارے اور شش تو آن پد نم تینٹ خنرے کہ نما ہمو عادت جوڑ مریکک اور عادت انسان نا جوڑ مننگ ٹی ٹائم تو لگیکک۔ آخریکو گڑا انت اس ارے کہ پوسکن انگا سال ننا امر مروئی ضروری ارے۔ پوسکن انگا سال ٹی انسان تینا سوچ ءِ مثبت تو تخک تخک، لیکن تینا فیصلہ آتے، تینا عادت آتے ہم اسہ جوانو ہندنو مقصد اسے نا پارہ تخے کہ اگہ ای اسہ کاریم اس کننگ ٹی it تو کنا فیصلہ، کنا مقصد ہندا ارے اور کنے ہموڑا ہی سلوئی ارے۔ شکایت آتے کم کبو، شکر گزاری ءِ زیادہ کبو اور ہندن اوڑتون اوار اوار محنت کبو تاکہ نما خوف کم مرے، نمے تینا زی آ یقین مرے کہ ہو، ای چنکو کاریم اس کریٹ تو داسہ بھلا کاریم ہم کننگ کیوہ۔ مختصر ہندا ارے کہ پوسکن انگا سال صرف اور صرف نن کہ نن پوسکن انگا سال ٹی صرف کامل جوڑ مننگ کپنہ، بلکہ بہتر جوڑ مننگ نا ضرورت ہم ارے ننے، اور نن ضرور بہتر جوڑ مرینہ۔ دا سوچ ءِ تینا تخوئی ارے اور ہندن پوسکن انگا سال ٹی اسہ پوسکن انگا سوچ، اسہ پوسکن انگا کاریم تون مون آ پیش تمنگ کرون۔